ویور، رشکے دے وچ آلٹو کار لڳی ہے، پتہ رشکے والے بندے دا پتہ کونی کار۔ ویور، اے رات دے 8 وڄے۔ السلام علیکم ویور، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل محمد انعام۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ ݙو ترے ݙینہہ ولاگ نہیں بݨایا کیونکہ تھوڑا مصروف ہامی۔ اڄ اتھاں پاٹ تھیا ودا ہئی، میں کہ کیوں نہیں تاں اڄ ولاگ بݨاواں چا ہک۔ چیک کرو ویور، اڄ نا ولاگ کوں تساں فل ݙیکھݨا ہے۔ ودام، ولاگ سٹارٹ کیتی ودام، تاں بھرا دی گھنٹی آ ڳئی ہے کہ او تاں کٹر تے چلدا ودا نا، تو ٹریکٹر ساݙا سپنڈل تروڑ ڳئے۔ تاں پیو میݙا آ وڑے، اوں آکھے ونڄ او لئی پئے سپنڈل۔ ویندا پیاں۔ او ودا ٻہوں پرے۔ میں تاں تقریباً ہی اتھاں ودا تاں میں کیا ݙساں، مطلب اٹے والی مل کا ودا ہے، سامݨے اٹے والی مل ہے۔ تے او کھڑے تقریباً ہی گھنٹہ ݙو لڳ ویسی۔ تساں سارا اڄ ولاگ نا ݙیکھݨے۔ تساں آہدے پئے ہو کہ چوکھرا نال کھڑی آندے، چوکھرا نال نا میں پیو کھڑی آ نا، پیو آ وڑے، اوں آکھے ونڄ جو سپنڈل لیا۔ تقریباً اتھاں موٹر سائیکل کھڑا ہے، موٹر سائیکل چینے، پتہ وینے سدھا اݙے تے سپنڈل گھننے، جلدی جلدی۔ سپنڈل گھن آیا، مت ہݨ چلے کوئی۔ تقریباً ٹائم ٻہوں چرک تھی ڳئے، دیگر دے اذاناں مذاناں مل ڳئے ہن۔ تاں ہݨ کھتی تے نہیں ونڄ سڳدے، رستے دے حالات خراب ہوندن، اسے واسطے ساکوں نا وت اپݨے شہر نورنگ ہی ٹکݨا پوسی۔ ہݨ روانہ تھئے وینے، شام تھی ڳئی۔ ویور، کل میں ولاگ دا اینڈ نام کر سڳا۔ اڄ صبح صبح میں نورنگ کا روانہ تھیاں اپݨے کھتی دو، کیونکہ چوکھر چھلݨے ہوندن۔ زندانی والے پمپ کا آیا وداں اور کھتی تے پہنچݨ والا انشاءاللہ۔ ویور، اڳوں کار تے رشکہ لڳے پئن، تہاکوں انہاں دا ہݨ ایہو ݙکھینے، ݙیکھاں نقصان تاں زیادہ نہیں تھیا۔ ویور، رشکے دے وچ آلٹو کار لڳی ہے، پتہ کونی ݙیکھاں۔ رشکے والے بندے دا پتہ کونی، کار والا پتہ نہیں کے تھئے۔ ارے یار۔ ویور، اے رات دے 8 وڄے دا حادثہ ہے۔ تاں حالے ڄݨے تے زخمی ہن، پتہ سدھا نہیں لڳا انہاں دا۔ درابن روڈ تے حادثہ تھئے، کاکڑ پمپ دے نال۔ بندے بچ ڳئے؟ کیا بچ ڳئے؟ کݙاں لڳی؟ اے شامی لڳی۔ ویور، اتھاں لڳی ہن تے ݙیکھو، چیک کرو، ٻہوں نقصان تھی ڳئے بھیݙاں دا۔ ویور، تہاکوں میں اے آکھاں چا کہ جے ویلے اگر تہاݙے ہتھے کار یا موٹر سائیکل رشکہ آ ونڄے تاں اوکوں روڈ تے بھڄاوݨا نہیں چاہیدا۔ تاں اے ہݨ پتہ نہیں سپیڈ دی وجہ توں ہے، کیڑھا چکر ہے، رات ہے، رات دے 8 دا ݙسیندے پئن حادثہ تھئے۔ تاں اے پتہ نہیں ہݨ قصور کیندی ہے۔ میں ٻہوں ٻالا ودم، نورنگ تے ڳیا میں، وت ولا نام تے اڳوں اے حادثہ تھیا کہ اڄ دی ویڈیو ساکوں ݙیوو اجازت، اللہ حافظ۔